توهان کي ڏسي اسان معنيٰ توهان جا وڏا فين آهيون سر. توهان جي انگلش ۽ توهان جو جيڪو سر سر وڏو نالو ٻڌو آهي سر توهان جو سر، توهان گريٽ سر. سر توهان مطلب اڄ خوش ٿي وياسين سر. هي توهان جو بڙڪپن آ، توهان جون محبتون آهن ڀاء. سر توهان جي پاسي ۾ ويهي سر توهان ٻڌايو سر آئون اچي وڃان توهان وٽ، توهان ڪيئن آيا سر هيڏانهن؟ سر مهرباني سر، توهان جي همت ڪيئن ٿي سر توهان آيا سر؟ ها سر. هي يونيورسٽي بند ٿي وئي آ ته مان سوچيو ٻارن جي لاء ڪجهه سٺو ڪجي. مان ڇا سوچيو؟ ٻارن لاء سٺو سر. ٻارن لاء سٺو ڪجي، سو مان ان حساب ڪتاب سان آيو آهيان. صحيح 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 سر. آيو آهيان. توهان يونيورسٽي جا ڊين آهيو، سينيئر آهيو، مون کي خبر آهي سر. مان سينيئر ڪو مسئلو نه آهي، تڏهن ته مان اهو سوچيو مان سواء ڪم نه ٿي سگهي ها. حقيقت آهي سر، توهان ڪم مان ڀلو کڻي آيو آهيان. صحيح صحيح. توهان خوش ٿي ويندو. مان هي کڻي آيو آهيان بيسڪ انگلش گرامر آهي. جي سر جي. مان هي سکائيندم. اچها توهان سر، توهان thank you سر. پر مان جو سکائڻ جو انداز جيڪو نه جي سر ٿورو نرالو آهي. اڇا صحيح. هو ٻئي استادن کان ٿورو مختلف آهي. سر بلڪل، توهان جو نالو وڏو ٻڌو آهي سر، توهان گريٽ سر. مان هي سکائيندو آهيان، ٻار هين هين سکي ويندا آهن. ڪيئن سکندا آهن؟ سر هين هين. هين هين سکي ويندا آهن. سر هين هين يا هين؟ هين هين. هين ٺيڪ آهي. هين سکي ويندا آهن. ٺيڪ آهي. پاڻي وانگر ڳالهائيندو، پاڻي وانگر. سر پوء معنيٰ اڄ آئون اٿندس ته انگلش ڳالهائي پوء نڪرندس سر هتان کان. او sir thank you sir, thank you sir. ڪو مسئلو ڪونه، ڪو مسئلو نه. سر هين هين ڪرڻو سر. هاڻي مان هاڻ توهان کي مان سيڪريٽ ٻڌان. جي سر. سيڪريٽ ٻڌان. جي سر. مان هي ڪندو آهيان، ڏس هي هڪڙو پيراگراف مان ڪڍندم ٺيڪ آهي. جي سر. پوء توهان پڙهندو، مان به پڙهندم. اوڪي. توهان پڙهندم. اوڪي. مان پڙهندم. اوڪي. مان پڙهندم، مان جي ڪا به غلطي ٿيندي توهان مان کي چواڙ هڻندا. ڇا هڻندا؟ سر آئون ڪيئن ڪرڻي سر، توهان ايڏا سينيئر ماڻهو آهيو سر، توهان جو سر نالو ڪيتو وٺي سگهان. توهان نه سکو، توهان منهنجي ڳالهه سمجهي نه. مان چوان پيو مان شاگردن کي ڪيئن پڙهائيندو آهيان. اڇا. مان هڪ ڪتاب ڏيندو آهيان. اوڪي. پيراگراف ڏيندو آهيان. جي سر. ڪا به غلطي ٿيندي آهي ٻيو شاگرد هن کي چماڙ وائي ڪڍندو آهي. هي ڇا ٿيندو آهي آهستي آهستي غلطيون گهٽ ٿينديون وينديون آهن. هي جلدي جلدي سکي ويندو، گرپ جلدي جلدي ڪندو. ڇا سمجهيو؟ صحيح آ، سمجهي ويس. تان نه سمجهيو؟ سر سمجهي ويس، سر سمجهي ويس. تان سمجهي ويو؟ ها سر سمجهي ويس. هاڻ فار ايگزامپل مان به هتي شاگرد آهيان، تون به شاگرد آهين. فار ايگزامپل ٺيڪ آ. فار ايگزامپل هي سينيئر جونيئر وارو مان جي اڳيان نه ڪندو ڪر ڀاء. سر سوري سر. هي ڪريون ٿا، مان به شاگرد آهيان، تون به شاگرد آهين. اوڪي سر. هاڻ پاڻ هي پيراگراف پڙهون ٿا. اوڪي سر. مان پهرين پڙهندم، ڪا به غلطي ٿيندم، مان کان غلطي ٿئي مان کي چماٽ وهائي ڪڍ. سر اهو ڪيئن ٿي سگهي سر، اهو ڪون سر. تان نه سکندو، تان ڳالهه نٿا سمجهو. سوري سر. تان فار ايگزامپل پاڻ شاگرد آهيون. اوڪي. مان شاگرد آهيان. اوڪي. تان شاگرد سان گڏ ويٺا آهيو. اوڪي سر. ڇا سمجهو؟ تان آئون شاگرد سان گڏ ويٺو آهيان. هاڻ مان هي پيراگراف کوليان ٿو. جي سر. تان پڙهو ٿا، مان پڙهان ٿو. ٺيڪ آهي؟ ٺيڪ آهي سر. غلطي ٿئي تان مون کي چماٽ هڻو. ٺيڪ آهي؟ اڇا. هي ڏسو. اوڪي سر. هي هتان کان اسٽارٽ ٿا ڪريون. اوڪي. ٺيڪ آهي؟ هوپي سر. هوپي سر هي مون جي سر سوري سر تان معنيٰ غلط هجان سر، مون پڙهيو ته هي هوپ آهي سر. هي هوپ آ؟ ها سر، HOP hope سر. هي مان کان غلطي ٿي وئي آ. ها سر، ڪو مسئلو ڪونهي سر، اهو پاڻ نه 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 سکيا وارو ڪونه ٿا هڻو سر. مان کي هڻو، مان کي چماٽ هڻو. مان کان غلطي ٿي آ، مان کي چماٽ هڻو. هڻي ڇڏيو. سر آئون ڪونه ٿو هڻي سر. هڻي ڇڏيو. ڇا آهي يار، ائين نه سکندو نه. سر تان کان غلطي نه، منهنجي غلطي تان مون کي هڻجو نه. او يار تان منهنجي ڳالهه بلڪل نه سمجهو. پريڪٽس پيا ڪريون ڀاء، مان جهڙو شاگرد آهيان. سر آئون ننڍڙي ها ها خير خير هڻي، ها ٺيڪ آهي. سر آئون هڻو هڻو يار. سوري سر، سوري سر. سر ڏکي خير خير آ، ڏکي ته لڳي آ مان يار، خير آ. سوري سر. خير آ. This well. Sir this well. هي ويل آ. ها سر، ويل ويل کوهه کي چوندا آهن، جن ۾ اسپيلنگ WE هوندو آ سر ويل. هي ويل آ. ها سر جو. هي مان کان غلطي ٿي وئي آ. ها سر. هي ٻي غلطي ٿي آ مان. سر ڪو مسئلو ناهي، لائن ۾ سر هڪڙي ٿپڙ صحيح آ سر، وڌيڪ سر آئون ڪونه ٿو هڻي سگهان سر، منهنجو هٿ. هي ڍيل ڏيندؤ نه شاگرد پو ڪمپرومائز ڪندؤ نه پو ڪم خراب ٿي ويندو. سر منهنجو هٿ اٿندو ئي ڪونه سر، آئون هڻي ڪونه ٿو سگهان سر. سوري سر، سوري سر، پاڻي اٿي ويو سر هٿ، سوري. هي تان مون کي ٿورو غلط جڳهه تي هڻي، ڪن وٽ هڻي ڪڍي. اڙي سر ٿورو رت سر، سر رت وئي آهي ٿورو. هي زور سان نه هڻو نه مان کي. خير آ بس. سر ٻڌو پيا سر؟ ها مان ٻڌان پيو. سوري سر سوري. خير آ يار. Sir hope hope this hope this will find. Sir هي ته فنڊي آ. سر فائنڊ آ سر. هي فائنڊ آ. ها سر، سر فائنڊ آ سر. هي مانجي وري غلطي ٿي وئي نه. ها سر، غلطي ٿي وئي سر توهان کان. بس ٺيڪ آ سر، پوءِ اڳيان پڙهون. نه سر، هي غلطي آهي نه، توهان هڻا سر. ها سر، غلطي آهي نه سر، لڳندو نه سر، ائين ٿوري ڇڏبو سر. ٺيڪ سر، هن پاسي هڻا سر. ها ٺيڪ آ، توهان ڀلي هن پاسي هڻو. هڻا سر. ها هڻو. سر، سر 2 منٽ ٿورو. سوري سر، توهان کي ڌڪ پيو هڻي سر، ڪنڌ ۾ لڳو سر. هي نس چڙهي مان يار، هي پاڻ ختم ٿا ڪريون. سر، هي لائن ته ڪمپليٽ ڪيو سر. هي نه نه، مان هتي ٿو روڪيان مان، هاڻ توهان پڙهندو هن کي. سر هي ها، توهان هتان اسٽارٽ ڪريو. مان هي توهان هاڻ پڙهندو، پڙهو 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 پڙهو. Sir, hope this will find you in your high spirits. I am very glad to see your result on net. هي پڙهي ورتو؟ ها سر، هي لائن پڙهي. هي ڇا آهي؟ سر، نيٽ. هي نيٽ جي اڳيان ڇا آهي؟ سر، هي جيڪو نقطو. هي ها، هي ڇا آهي؟ سر، اهو فل اسٽاپ آهي. هي فل اسٽاپ توهان چيو. سر، فل اسٽاپ. هي توهان فل اسٽاپ چيو. سر، فل اسٽاپ چئبو ڪونهي نه سر. هي فل اسٽاپ آ يا نه آ؟ سر، هي آ. هي فل اسٽاپ آ يا نه آ؟ سر، فل اسٽاپ آ. انگلش ۾ فل اسٽاپ ضروري آ يا نه آ؟ سر، اهو ته آ، پر لکڻ ۾ آ نه، پوء هون آ ڪونهي. مان سکايان، مان پنچوڪيشن سڀ سکائيندو مان. هي فل اسٽاپ آ يا نه آ؟ آ. سر، آ. هي ضروري آ يا نه آ؟ سر، آ. توهان کان وسري ويو آ يا نه؟ سر، پڙهڻ مهل ڪونه ڪبو نه سر. توهان کان وسري ويو آ يا نه؟ سر، پڙهڻ مهل. فل اسٽاپ توهان کان وسري ويو آ يا نه؟ ها سر. توهان کان وسري ويو. هاڻ توهان صبر ڪيو، هي به غلطي ۾ شامل آ بابا. هي ڏس، چوري ڪک جي يا لک جي، چوري چوري. صحيح. ٺيڪ آ، هاڻ توهان صبر ڪريو. توهان ڪيڏانهن ٿا وڃو؟ ها توهان هڪڙو منٽ، توهان صبر ڪريو، صبر ڪريو.